کلچر منسٹر ایں بلوچستان ءِ، آئی ءَ گوشتگ کہ براہوئی و بلوچ دو جتائیں کہ استیں قوم و جتائیں دودمان آں۔ بلوچستان ءِ پنڈ ءِ باری بھی گوشی آبادی ءَ بزور ءَ، جی۔ زبان ءِ باری ءَ بھی ما برابر ایں گوں آدگہ زبان۔ بلوچی ءَ ہچو رستہ و مارا پرچہ مہ رستہ؟ بلے مئے کرا کہ کار کہ مردم ما نہ کنیں، مارا جست کو مارا دگراں نیشتہ۔ قوم پرستانی نیمگا کہ مدام اے تقریر و جاک و کوکار کہ کتگی، اے معاملہ ہم ہچ نہیں۔ بلے مئے قوم پرستی الزام ءَ یک کسارا جناں۔ مارا تقسیم مکناں۔ ما یکیں قوم ایں۔ گڑا بلوچستان ءِ تہا یک گیشتر بلوچی ءَ نہ تیلا۔ ہم نیاد ءَ گوں سنگت رفیقہ، آزادی نیوز ویب چینل، ساچیں۔ آزادی ساچیں۔ دروت و درہبات شرپمنداں۔ اے نوکیں مراگش ءَ آزادی ڈیجیٹل ساچینک ءَ من شمارا وش اتک گوشاں۔ شرپمنداں، انچو کہ شما سرپد ئے کہ بلوچستان ءَ بلوچ سیاست ءِ جیڑہانی تہا اے وھد ءَ مستریں جیڑہاں چہ یکے بلوچ سیاسی ورکراں گوں ڈیتھ اسکواڈ ءَ ہوار گیجگ، دومی بلوچستان ءَ را کثیر القومی و کثیر الزبانی صوبہ ءِ صورت ءَ دیما آرگ و سیمی بلوچستان ءَ قوم پرستی ءِ سیاست ءَ را نزور کنگ و یک نیشنل یا ریاستی قومی سیاستے ءِ نیمگ ءَ برگ ءِ یک جہدے بوگ ءَ ایں۔ بلکیں ہمے پژدر ءَ 20 جولائی ءَ بلوچستان اسمبلی ءَ بلوچستان ءِ کلچر ءِ وزیر ءِ نیمگ ءَ یک گپے دیما اتکگ کہ براہوئی و بلوچ دو جتائیں قوم و دو جتائیں راج و دو جتائیں کلچر و دودمان آں۔ اے وت جیڑگی گپے شرپمنداں کہ ہیا یک منسٹرے کہ آئی ءِ پورٹ فولیو ءِ جند کلچر ئیگیں، آیا اے چیزاں سرپد نہ ایں یا اے ہما ریاستی کہ سلسلہ کہ گوستگیں 70 سال ءَ دیما روگا ہاں، ہماہانی یک بہرے۔ اے بابت ءَ ما گپ تران کنیں۔ مرچی مئے گوما ہم نیاد ایں بلوچستان ءِ مزن نامیں سیاستدان، مزن نامیں واجہ، واجہ لالا عبدالرشید دشتی صاحب کہ مشیر برائے PHE Balochistan گورنمنٹ یا بلوچستان وزیر اعلیٰ۔ واجہ لالا عبدالرشید دشتی صاحب، ما ترا وتی مراگش ءَ وش اتک کنیں۔ وژنام بات واجہ۔ لالا، ما بندر ءَ ہمے زانگ لوٹیں کہ گوستگیں 20 تاریخ ءَ بلوچستان اسمبلی ءِ خطاب ءَ تئی کہ استیں اے کلپ باز وائرل بوتا سوشل میڈیا ءَ، بلوچ مہلوک ءِ نیمگ ءَ و ہما کہ حق و انصاف ءِ گپ ءَ کناں، آنی نیمگ ءَ ایشی ءَ را باز توصیف و تعریف کنگ بوتگ کہ تئی گپانی تو، عبدالخالق ہزارہ کہ کلچر سیکرٹری، کلچر منسٹر ایں بلوچستان ءِ، آئی ءَ گوشتگ کہ براہوئی و بلوچ دو جتائیں کہ استیں قوم و جتائیں دودمان آں، تو آئی ءَ را ہیر جتگ و گوشتگ ات کہ اے دو بلوچ ءِ زبان آں، البتہ کلچر و ثقافت و باقی چیز و وطن ایشانی یکیں۔ تو چی سرپد بے کہ اے پہ نازانتی کلچر منسٹر ءِ نیمگ ءَ اتکگ ءَ یا ریاست ءِ کہ ہما بیانیہ ایں، ہمائی ءِ سلسلہ ایں؟ منتواراں کہ شما مارا وتی پروگرام ءَ لوٹارینت و وتی قیمتی وقت مارا داتا۔ بچا، اے و آئی ءِ جند ءِ پیلا و جند ءِ کردار ءَ چہ زانگ بی کہ چی آئی ءِ مقصد و مراد چی بوتگاں۔ بلے من اے گپ ءَ گوشین کہ بلوچ و براہوئی ءِ تقسیم کنگ اے بلوچ قوم ءِ واسطہ یک بلاہیں المیہ ءِ گپے و کنگ بوگانے۔ آئی ءَ ما ہم کنگانوں، تو ہم کنگانے، یا کسے بھی کنگانے۔ آئی ءَ براہوئی ہم زبان ءِ مردم ہم کن، تو آئی ءَ ہما گپے کہ ما چہ بلوچ ءَ جنی، آ ہم ایشانی توکا انوالا ما دگہ قومانا گوشیں، بلے ما وت ہم ایشی توکا شریدار ایں۔ پرچا کہ مئے معاشرہ و مئے طرز و طریقہ و رہن و سہن ہمے وڑ ایں۔ بلے منی دل ءَ چوشیں ہچ چوشیں چیزے نے کہ بلوچ و براہوئی دوئیں یکیں قوم ایں۔ ما ہمے سرپد بیں۔ و آئی ءِ کلچر، آئی ءِ درستیں چیز یک ایں۔ کجام براہوئی ایں کہ آئی ءِ گوما آئی ءِ کلچر جدائیں تو منی جدائیں؟ نہ، اے گپ بچار دانستہ آئی ءَ کتا، ہم آئی ءِ مذمت ءَ کنے۔ اگاں آئی ءِ کرا وتی علم ءِ کمی ءِ وجہ ءَ کتگے، ہم ما ہم آئی ءِ مذمت ءَ کنیں۔ بچار، اچو کہ تو گپ جت، قوم پرستی ءِ مانا اے نہ کہ منی پارٹی پلانی نہ، من قوم دوستے نہ۔ منی پارٹی پلانی، منی خیالا سندھ ءِ توکا مستریں قوم پرست پیپل پارٹی ایں۔ جی۔ پہ زبان ءَ، پہ سندھی قوم ءِ واسطہ۔ جی۔ یا کہ پنجاب ءِ توکا مستریں قوم پرست مسلم لیگ ایں۔ جی۔ ٹھیک ہے نا؟ قوم یک کسا وتی دوست ایں، زبان یک کسا وتی دوست ایں، راج یک کسا وتی دوست ایں۔ من چہ بلوچ ءَ جدا بوت نہ کنیں یا بلوچ ءَ من چون، من اگاں منی زبان بلوچی مہ بوتیں، من مرچی ادا اتکگ اتوں؟ جی۔ منی سرزمین بلوچستان مہ بوتیں، من مرچی ادا اتکگ اتوں؟ جی۔ ما درسیں قومانی احترام ءَ کنیں، درسیں زبانانی احترام ءَ کنیں، بلے آہانی ہم فرض ایں کہ میگا بہ کنن گوں۔ جی۔ اچو کہ ما کنیں، ما زندگی ءَ ہزارہ والہانی زبان ءِ سرا گپ نہ جتا، ما زندگی ءَ پشتون ءِ سرا گپ نہ جتا، ما پنجابی ءِ، سندھی ءِ، ما گوشاں ہر یکے کہ سرزمین ءِ سرا نشتا، جی۔ آئی ءِ وتی زبانے، وتی کلچرے، درسینانی احترام و عزت مئے کرا ہستاں، بلے میگا بہ کنن گوں، مارا تقسیم مہ کناں۔ جی۔ ما یکیں قوم ایں۔ لالا، اے معاملہ ما چونکہ فیلڈ ءَ ایں، صحافتی حساب ءَ، کلچرل بنیاداں، ہر زبان ءَ را آئی ءِ حق برسی، بلے بازیں پارٹیانی نیمگا، بازیں کمیونٹیانی ہرچی کہ نمائندہ آں، آ اکثر کہ استیں اے بنیاد ءَ ڈیمانڈ کنن کہ بلوچی ءَ ہچو رستہ، بلوچی زبان ءَ ہچو رستہ مارا برسی۔ تو اے گپ ءَ چون چارے کہ آ وت پرچہ ڈیمانڈ نہ کن کہ ہزار اگاں بلوچی ءِ یا اکیڈمی ءِ معاملہ بی، دگہ معاملہ ءِ، اگاں بلوچی اکیڈمی ءَ 5 کروڑ رستہ، ہزارگی اکیڈمی 10 کروڑ ءِ پروجیکٹ جوڑ بکن، پشتو اکیڈمی 50 کروڑ ءِ جوڑ بکن، بلے اے گپ ءَ جوازے است کہ آ بگوشی بلوچی ءَ ہچو رستہ و مارا پرچہ مہ رستہ؟ بچار، بد نصیبی ہمیش انت کہ ادا یکی دومی ءِ خلاف، مخالف انت۔ زبان ءِ، ہر زبان کہ یک، مثلاً بلوچی اکیڈیم یک کارے کنگانے، اچو کہ شمئے نیمگا شمارا معلومات باز رستہ کہ شما سالے 30، 35 کتاب کشے۔ ہزارہ چچو کتاب کشا یا پشتو چچو کشا۔ بچار پشتو اکیڈیم ما نہ گوشاں، ما مخالف نہیں آئی ءِ، بلے پشتو ءَ را پشاور ءَ اکیڈیم ہست، پشتو ءَ را دنیا ءِ توکا دگہ، او زبان ءِ خدمت افغانستان ہستے، آ زبان ءِ خدمت و ہمودا آئی ءِ بوگانے نا۔ منا کجا ہستے؟ من 50 پرسنٹ سندھ ءَ بحیثیت قوم، بلے منا اودا و اکیڈیم نہیں نا۔ ہمیچو پرسنٹ پنجاب ءِ تہا، کے پی کے تہا۔ ہمیچو پنجاب ءِ توکا ہستے، چو کے پی کے توکا ہستے۔ اودا منا کجا اے چیز ہست انت، اسپیس رسگانے۔ ما نہ گوشیں ادا کہ یک کسے سرزمین ءَ نشتہ، سرزمین بلوچستان ءِ توکا نشتہ، درست مئے واسطہ قابل احترام ءَ۔ بلے بلوچی زبان کہ ہستے نا، آ منی دل ءَ مستریں، بلوچستان ءِ توکا مستریں زبان ہے۔ ہاں؟ مستریں زبان ہے و مستریں خدمت بلوچی واسطہ ہمے اکیڈیم ءَ چہ بوگانے۔ ہمے وڑ لالا ما چاریں نا کہ سندھ ءِ تہا گیشتریں پرائرٹی سندھی ءَ رسی۔ پنجاب ءِ تہا گیشتریں پرائرٹی و حیثیت کہ استیں پنجاب ءِ گیں، کے پی کے ءِ تہا ہمے ڈولا پشتو ءِ گیں، گڑا بلوچستان ءِ تہا یک گیشتر بلوچی ءِ نہ انت یالا؟ من گوشی نا، من تو ہمے گپا جنگا انتوں کہ وقتے کہ من ءَ نامے استیں، اے سرزمین منی نام ءَ ایں، سرزمین ءِ وسائلاں تو ادا کس ءَ نہ گوشتا کہ ہزارہ والا ءِ استیں، ہزارہ ءِ وسائل تو برتگاں، یک کس ءَ گوشتا بلوچ ءِ وسائل برتگاں۔ ہمے گپے نا، کئی وسائل ایں؟ بلوچستان ءِ وسائل ایں۔ بلوچستان توکا واقعی آدگہ قوم آباد ایں، بلے بلوچ ءَ را یک اچیں، مطلب اشی انچو کہ ایندگہ صوبہاں حیثیت آہاں دیگ بی۔ انچو کہ ایدگہ صوبہاں توکا، مثلاً اگاں پشتو ایں، پشتو ءَ سندھ ءِ توکا آ حیثیت دیا نہیں، آ کہ آئی ءَ پرنٹی، خیبر پختونخوا گون ایں۔ گڑا منا ہم حق است کہ منا ہم اے گون بہ بی گون نا۔ وقتی سندھی ءَ را استیں، سندھ ءِ توکا استیں، پنجابی ءَ را پنجاب ءِ توکا استیں، خیبر پختونخوا ءِ توکا پشتو ءَ استیں، و بلوچستان ءِ توکا بلوچ ءَ را باید دیگ۔ ہمیشی را باید قبول کنگ بی۔ قبول کنگ بی۔ و آدگران ہم بچلائیناں، بزیراں، بدیاں۔ ما انو یک پروجیکٹے، اگاں بلوچستان، بلوچی اکیڈمی یک پروجیکٹے 20 کروڑ ءَ آورتا، آئی حق ہے، آئی ءَ برسی۔ اگاں پشتو ءَ 15 کروڑ ءَ آورتا، آئی ءَ ہم برسی۔ مارا و ایشی توکا انکارے نیست۔ بلے اے چیز ءَ را بکناں کہ پرچہ ایشی ءَ را رستا، پرچہ آئی ءَ نہ رسی، اے وڑ مہ بی۔ آئی کارکردگی چارگ بہ با۔ بنیاد ءَ۔ بس اکیڈمی، پدا یک ایشی کہ کارکردگی ہم چارگ بہ بی۔ زبان ءَ را ہم قد و کاس کنگ بہ بی و ہر چیز ءَ را ہما مطابق یک سر ءَ رسگ بہ بی۔ آئی کارکردگی ءِ تحت۔ لالا، ہمے روچ کہ تو اودا اسپیچ داتگ ءَ، تقریر کتگ، انچو کہ ما گوں باز اپریشیٹ بوتگ۔ بلوچستان اسمبلی ءَ قوم پرستانی کہ آ زمانگ ءَ اپوزیشن ءَ بوتگاں، ہنو کہ استیں حکومت ءَ ہوں گوشاں و بازیں مردم گوشاں کہ قدوس بزنجو ءِ کہ حکومت ایں ہمانی کوپگاں ایں۔ تو ما اے قوم پرستانی نیمگ ءَ کہ مدام اے تقریر و جاک و کوکار کہ کتگی، اے معاملہ ءَ ما ہچ نئیں کہ بلوچی زبان یا براہوئی و بلوچ ءِ تقسیم ءِ معاملہ ءَ گپے بکناں۔ بچہ من نزانی چیا، من و دگہ چیزا سرپد ہم نیتوں، چیزا منی جو استیں گپ ءِ مراد اشا کہ من اے گپ تور ات کہ اب مارا با یک قومے بلوچستان ءِ توکا آباد ایں، آئی ءَ را تقسیم چیا کنے؟ منی وہ سوال آئی ءِ گوما ہمیشہ، آئی ءِ گوما منی جیڑہ ہمیشہ کہ پئی پرچہ تو مارا دو قوم کنے؟ گو کہ ما یکیں قوم ایں۔ کجام بن ایشی توکا پرک و پر، بلے بچہ من ترا ساری ہمے گپ جا کہ قوم دوستی ءِ مانا اے نہ کہ تو پلان پارٹی ءَ نہ بوتے بزاں تو نہیں ہے۔ من گپ ءَ تصدیق نہیں، من بلوچستان عوامی پارٹی ءَ ہوں۔ من پاکستان ءِ فریم ورک ءِ منوک ہوں، پاکستان ءِ ریاست ءِ توکا نندوک ہوں، وتی حق ءِ جنگ ءَ کنی۔ ہاں؟ آ ہم ہمے گپ ءَ جنتے، بلے وقتے کہ ابر پہ قوم ءَ بیتے، آ گوشی قوم ءِ سپاہ سالار من ہوں۔ اے وڑ نہ ایں نا۔ سپاہ سالاری کردار ءَ گوں کارداری سر۔ تئی کردار چی ایں؟ تو چے کنگ لوٹ ئے؟ آ مرچی تو اگاں پہ بلوچی ءِ واسطہ و براہوئی ءِ واسطہ قومے، یک قومے دو جاگہ تقسیم کرے، من خاموش بہ بیں۔ منا و منی ضمیر منا ملامت بکن، باید کہ آئی ءَ را بھی ملامت بکن۔ بلوچ بھی یا پشتو ءِ گپ بہ بی، پشتو وتی گپ دفاع ءَ مکن، گڑا پشتو ءَ را تو چون گوشے تو پشتو ئے؟ بلوچ ءَ را تو چون گوشے بلوچ ئے؟ باید گشے اچو کہ من کنینی، آئی ءَ را ہم کسے وتی ءَ بکن۔ بلے مئے کرا ادا بازیں چیز استیں، تو ابھی بسمجھ کہ صلاح و بنائے پشتا باں۔ نہ، تئی اشارہ ایشیں کہ اے گپ ءَ ساری کہ استیں، ہما کہ مئے قوم پرستاں آہاں گوشگ بوتگ کہ مرچی شما ہچ مہ گوشے۔ گوشے کہ باندا شما گوشے، ما شما گا ہچ نہ گوشے۔ منی نزدیک ءَ منی دیما اے گپ نہ بوتگ، بلے منی سوچ گوشی کہ ایشی پرچہ ایشی ءَ را آ نزوراں اے مسئلہ۔ دگہ ٹیم با مارا گوشن کہ شما واسطے، چی گوشیت، بلوچ دوستواہ ما ہاں، شما نے۔ گڑا دوستواہ مستریں دوست، وقتی ترا زبان نہ بو سر، ترا ہچ نہ بو۔ اے گپ منگی گپے۔ یک قومے کہ وتی زبان ءَ چہ زبان ءِ واسطہ کوکار و سلوات مکن، من خیال ءَ آئی ءَ را قوم پرست گوشگ ہم نہ بیت۔ آئی ءَ را قوم پرست نہ، آئی ءَ را ہما قوم ءِ پرد بایدیں گوشگ مہ بیتیں۔ جو۔ دشت صاحب، ما گندیں کہ مئے کرا ہرچی قوم پرست پارٹی ہستاں، ایشانی دراہیں آئین ءِ توکا باقاعدہ نبشتہ ایں کہ آ بلوچی زبان و ادب ءِ دیمروئی ءِ واسطہ کار کناں۔ بلے ما اسمبلی ءِ پرفارمنس ءَ کہ گنداں یا اودا کہ اے معاملہ گنداں کہ آ روچی تو گپ جتا، تہ آہانی زیرو ایں۔ اے منافقت ءَ تو چون چارے؟ بچہ من ترا گوشی نا، ادا ما خیر آہاں اے لفظ ءَ منافقت ءَ ما استعمال نہ کنی، بلے باید گشیں کہ یک ہر کجام پارٹی بی، پارٹی ءَ را منشوری بی نا، آئینی بی، آ باید وتی منشور سرا کار بکن۔ اگاں ہنی منشور توکا بلوچی زبان ماننگو، بلوچی ثقافت ماننگو، بلوچ کلچر ءِ دیمروی ماننگو، بلوچ زبان ءِ دیمروی ماننگو، باید آئی سرا کار بکن۔ اچو کہ جمعیت علماء اسلام ءَ، آ گوشی اسلامی نظام۔ تو باید آ ہم نظام ءِ گپا جنتے نا۔ گڑا مارا کہ اگر مئے گا کہ مانے گو، مثلاً مئے پارٹی ایں، ما اے گپا گوشیں کہ مئے کرا استیں کہ بلوچستان ءِ ترقی و خوشحالی مئے استیں مقصد و مراد ایں۔ ما چچو کا کامیاب بیں نہ بیں دگہ گپے، بلے ما اے گپا جنیں کہ بھئی مارا اے چیز دیگ بہ بی، مارا آ چیز دیگ بہ بی۔ او منی خیالاں اے اچیں گپاں کہ یکے گوشی، واجہ، من اے گپاں نہ جنی، منا دگہ نیمگا، منا 5 سالے منا کسا ٹیلیفون نہ کتا کہ اے گپاں مہ جن۔ ہاں؟ منا کسا نہ گوشتا کہ تو دشتا آپ مہ دے، منا کسا نہ گوشتا دشتا روڈ مہ دے، یک کسا گوشتا بدے۔ بلے مئے کرا کہ کار کہ مردم آ نہ کنے، مردم مارا دگنا نیشتا۔ اے یک بہانے ما جوڑ کتا نا۔ منا 5 سالے، ما 5 سال پورا کنگانو، ہمیں ما دیمے ماہا، منا یک روچے یکے نہ گوشتا تو پرچہ دشتا آپ دیگانے۔ تو پرچہ دشتا اسکول دیگانے، تو پرچہ دشتا گوشے کالج بہ بی، پرچہ دگہ ترقیاتی کارے، مارا کسا نہ گوشتا۔ بلے مئے قوم پرستی الزام یک کسا را جنا۔ دشت صاحب، ہما اسمبلی روچا کہ دگہ لہتے منسٹرانی نیمگا اے گپ ہوں اتکگا کہ ما چارتگ اتاں کہ آ گوشن کہ درائیں زبان مئے زباناں، درائیں زباناں ایکول بنیاد ءَ کہ استیں رائٹس یا بجٹ برساں۔ بلے ادا کہ ما گندیں کہ پاکستانی یا وفاقی سطح ءَ سندھی یک زبانے، اردو زبانے، پشتو زبانے، پورا وفاق ءِ ساتھا۔ تو اودا بلوچی ءَ را پرچا ایکول کنگ نہ بی؟ وھدے کہ بلوچستان ءِ تہا اے گپ جناں کہ باقی زباناں بلوچی ایکول کنگ بہ بی، گڑا ہما بجٹ کہ سندھی ءَ رسگا ایں، ہما بجٹ اردو ءَ رسگا ایں، ہما بجٹ کے پی کے ءَ پشتو ءَ رسگا ایں، آ بلوچستان ءِ تہا بلوچی ءَ پرچا نہ رسی؟ بچار، من ترا ساری گپ ءَ گوشن کہ اے لیڈرشپ ءِ کمزوری ایں۔ بلوچ لیڈرشپ ءِ کمزوری ایں۔ تو بلوچستان ءِ، پاکستان ءِ قومی اسمبلی ءَ وتی ہمے مزنیں مزنیں نام کہ استاں، ایشاں یک روچے اے گپ جتا، تو اشکتا؟ ٹھیک ہے نا؟ بلے پشتو زبان ءِ سرا یک نقطہ ءِ سرا گپ بہ بی نا، سجیں پشتو یک جاگہ کہ پرچہ اے زیر و زبر پرچہ چو کنگ بوتا، ہاں؟ اودا استیں اسمبلیانی توکا ہم گپ جنگ بوتا سندھی زبان ءِ واسطہ، بلکہ بلاہیں بلاہیں مہلوکا، بلاہیں بلاہیں نامی گرامی مردماں بلاہیں بلاہیں گپ جتا۔ بلے مئے بدنصیبی ایں کہ ہمے بلاہیں بلاہیں مردمانی ناما کہ ما گریں، مئے لیڈر ہاں، ما اشانی ہر روچی اسپیچی پہ بلوچ زبان ءِ واسطہ منی گوشا نہ کپتا کہ شمئے اگاں کسے ءَ کپتا و، بلے منی ءَ نہ کپتا البتہ۔ و پدا ایشی توکا بنیادی گپے تو جنے نا، ایشی تو شتر بہتر زانے کہ تو ہما ادارہ ءِ توکا ئے۔ اے ادارہ کہ جوڑ بوان بوتگاں چہ روچ و مرچی، ہر وقت بلوچی ءِ ہما وظیفہ زیادہ بوتا چرا دگراں چے۔ بجٹ زیادہ بوتا۔ ہما بلوچی ءَ بجٹ نہ گوشاں، ہما وظیفہ لفظ آ ہر وقت زیادہ بوتا۔ بلے نوں کہ پرچہ گوں اے دگہ درساناں برابر۔ اے اوں سر یک قوم پرستی ءِ کہ استیں وزیر اعلیٰ ءِ دینیں کہ آئی ءَ تر روچ مرچی کلیم کن کہ من درائیں اکیڈمی یعنی 1 کروڑ بجٹ یک جاگہ 1 کروڑ کتا۔ تو بچار اردو اسپیکنگ کہ سندھ ءَ موجود آں، تو برو آہانی بجٹ ءَ بچار و سندھی ءَ بچار۔ یا کہ تو برو سراکی ءَ و پنجاب ءَ بچار۔ یا ہندکو ءَ گوشاں، ہندکو اور پشتو ءَ بچار۔ اگاں درستیں جاگہاں درست برابر ہم، مارا ہم اعتراض نہیں، ما ہم برابر بہ بنگو۔ ما آہانی دل آزاری ءَ یا کہ آہانی مخالف نہیں، بلے یک فارمولہ ای تو طے کنگ بی نا کہ یک زبانے استیں، قدیمی زبانے سرزمین ءِ، صوبہ ءِ مستریں زبانے، او صوبہ ءِ مستریں رقبہ ءِ ہم زبانے تو۔ ہما آبادی و رقبہ ءِ دوئینانی زبانے۔ تو بایدگیں آئی ءَ را کمکے گیشتر اہمیت بداتیں۔ اگاں ہر کجا من نزانی کیا کتا، ہر کجا قوم پرستا کتا، ایشی شر نہ کتا منی نزدیکا۔ بچا آدگہ صوبہ ہاں بچار، اگاں آدگہ صوبہ ہانی توکا چے پر انو کراچی آبادی چچکیں؟ 3-4 کروڑ ہے۔ آئی توکا 2 کروڑ و اردو اسپیکنگ و بن نا۔ ہاں؟ صحیح ہے نا؟ تو آئی اردو اسپیکنگ آبادی ہے۔ یا کہ تو سراکی و پنجابی بزور۔ ہاں؟ ما آہانا تقسیم کنگا نہیں، درست ہما سرزمین مردم ہیں، درست ہما سرزمین وارث ہیں۔ بلے زبانانی کہ گپ کہتے ہیں، یک کسا وتی زبان دوست بیتے ہیں۔ وہ بلے کیارا چہ آبادی سرا درست تقسیم بوتگاں۔ بلوچستان پنڈ باری بھی گوشی آبادی بزور ہے۔ زبان باری بھی ما برابر ہیں گوں آدگہ زبان۔ مارا کہ پنڈ دیگ بھی گوشی آبادی بنیاد تقسیم باں پاکستان نا۔ ہاں، ٹھیک ہے۔ گڑا زبان باری اچھی زبان آبادی ہے نا۔ بلے دشتی صاحب، اے منافقت ہم اے ملک ءِ تہا بوت کہ ہما زمانگ ءَ کہ بنگال ادا بوتا، گڑا اودا گوشتگی کہ نہ رقبہ ءِ سرا کستیں بجٹ تقسیم بہ باں۔ بلے بنگلہ دیش ءِ جدا بوگ ءَ پد گوشن نہ آبادی ءِ سرا بہ باں۔ بچا آ گوشا کہ آ پارٹس میں غلط بوتا۔ بلے آئی دراگ ءَ پد۔ آئی دراگ ءَ پد آئی محسوس کتا کہ میں غلط بوتا، کہ میں ملک دو حصہ بوتا، میں اے پالیسی ءِ وجہ چہ بوتا۔ لہذا نوں ما پالیسی ءَ چینج کنا۔ جو، منتواریں واجہ لالا عبدالرشید دشتی صاحب کہ تو گوں ما ساچینک ءَ ہمراہداری کو۔ شرپ منداں، اشت واجہ لالا عبدالرشید دشتی صاحب کہ مشیر برائے وزیر اعلیٰ بلوچستان، آئی ءَ وتی گپانی تہا یک اہمیں گپے جا کہ اگاں ادا بلوچستان ءِ تہا دراہیں زبان ءَ اگاں ایکول و یکیں چما چارگ لوٹاں، گڑا پاکستانی سطح ءَ بلوچی ءَ اردو، سندھی، پشتو و پنجابی ءِ حساب ءَ پرچہ یکیں چما چارگ نہ بوگ ءَ انت۔ ہمے گپاں گوں مارا موکل بدیئے، بلے مئے چینل ءَ را لائک کنگ، سبسکرائب کنگ و کمنٹ کنگ ءَ بے حال مہ بئے۔ ہمے دانکاں گوں سنگت رفیق ءَ اجازت بدیئے۔ اللہ شمئے پشت پناہ۔